What does you see here? Two men. Mamas da loon. Ekas mamas da. Gönca git rozan. Tübyalas sığıtın. Ay vakti ozu para kalir. İçi konuşat aksatış dosatış kat. Yim saat ye. Tübyala banan. Pat yim saatum kanan şu barma sığıtın. Kam se kam vöğütüm pandaşat fıt. Pat dravat ab. To omoru ko pat kum. Pat korum otyas yuhun zehen os atma nere, dizel ma neres, petrol ma neres, magar sudravna at, kehti. Patun tomo atas ki gesiz maz, yimsati state government as hand over gaysi, atas gaysi gaysi filtration. Magar Allah ta as fazla karma sayt, yeşil kunuşa dosatış, tresatış ka, ta aaj vı zıs as trivu çalar. Ta sukka sa gavna at, kehti. Bu sığır yaz gönjan gire ki yimsati ayti nalkan aysa aab ki öç majbur gasan, ایتی آب نوٹ نینس تریش خاطر مگر یم سات اس امو ٹیسٹ کور آت دراو میتھین تی بے بیوٹان گی اسن سوی چھو وجہ سانی حساب چھو سوی فورس کرات آبس بغیر موٹر یس پندہ شتو فٹو پیٹھ نیاران چھو یم سات یہ آت نلکس کس گلیس نیچ واتان چھو آب اگر این وقت آت توجی دین آت چھو نار لگا سو نار چھو خسا شور آب چھو اسم بون بہ ون تی ہیکن بہ ون کی کیاز مش پان سائنس پورمت تیو چھنی پیوریفائڈ کیت مگر یم سات اس پان پوزیشن وچھو پان حالات وچھو پان کنڈیشنز وچھو یم گڈ جائے گیر چھ اس مجبور گسان بات یہ تریش چنس تو مے کیاز ون کی یہ چھن تیو پیوریفائڈ کی اتم سے گیسز یہ چھ ضروری یوزا صاف آب آسہ یہ چھ پرت لحاظ آسان کلر لیس بغیر سمیل بغیر کس اکھ ایڈیشنل سبجیکٹ روٹمت پان جالجی ساینس آف ماینز منرلز ارتھ کویکس مش تھوڑا تمس تہ واقفیت بہ گزارش کران گورمنٹس آز تائی وز گزارشی کران اگر یتھ تم پان نظر دہن انجینئر انہن یا ایکسپرٹس انہن تم وچھان ات کمچ امپیورٹی چھ اگر بہ ونان ات مز بیوٹین ات مز میتھین یا بیش ات مز واریہ کی امپیورٹیز یم زن ڈیزالوڈ چھ یم نہ اس اشو سیت یوان چھ اتی کہ تم ہیکن ات کریتن یہ ہیکن ہم پیوریفائی کریتن تم سات اگر ات سونس گامس گنجان گیرس آب اور آسن کی اس ہیکو ایزلی استعمال کریت نو ڈاؤٹ ویکنس چھ اس کرانی استعمال مگر مجبورن مجبوری چھ یہ شین پیو نہ پاور اس کن تو نہ آب اس نالکن ہند چلو شکریہ.